جئي جهوليلال دوستو ڏياريء جو ٻيو ڏينهن هوندو آهي ٻڙ جنهن ۾ اسان ٻڙ ديوتا جي پوڄا ڪندا آهيون جنهن ۾ لڳائيندا آهيون ڀوڳ ڀڳن چانور جو اور سائي ڀاڄيء جو اهي بصر ٿوم وارا آهن پر ڪجهه ماڻهن جي گهر ۾ بصر ٿوم بغير ٺهندا آهن ته جنهن ۾ هو پيلا چانور ٺاهيندا آهن چڻن جي دال وارا اور گڏ بنا ٿوم بصر جي سائي ڀاڄي ٺهندي آهي اهو ڀوڳ لڳايو ويندو آهي اور ڀوڳ جو ڀڄن چئبو آهي اور ٻڙ ديوتا جي اسان پوڄا ڪندا آهيون. ڪيترن جي من ۾ اهو سوال ايندو آهي ته ٻڙ راجا آخر آهي ڪير؟ ٻڙ راجا آهي راجا ٻلي، جنهن کان شري وشنو ڀڳوان وامن اوتار وٺي ڪري ٽي پڳ ڌرتي دان ۾ گهري هئي، جنهن ۾ هڪ پڳ انهن رکيو هو پرٿويء تي، ٻيو پڳ رکيو هو آڪاش تي اور ٽيو پڳ رکيو هو راجا ٻليء جي سر تي. وامن ديو راجا ٻليء کان خوش ٿي ڪري ان کي وردان گهرڻ لاء چيو. وردان ۾ راجا گهريو ته ڪارتڪ جي ڪرشن پڪش ۾ تريودشي، چتردشي اور اماس ٽي ڏينهن پرٿويء تي منهنجو راڄ رهي. ان ڏينهن سڀ ماڻهو ديپ دان، ديپاولي پوڄا آدي ڪري اتسو ملهائين، لڪشمي پوڄن ٿئي اور لڪشمي ان جي گهر ۾ نواس ڪندي. تنهن ڏينهن کان پوء ڏياريء جي ٻئي ڏينهن تي ٻڙ راجا جي يعني راجا ٻليء جي پوڄا ڪئي ويندي آهي ۽ ڀوڳ لڳايو ويندو آهي. جئي جهوليلال.